Hello guys، طبعا اليوم part 2 من day in my life. طبعا زحمة. بوريكم مطعم جديد راح اروح له، واتمنى اتمنى اتمنى انه يطلع نفس اللي قاعد يصورونه. المهم يا جماعة، راح نروح مطعم. طبعا امي سبقتني وانا متوهقة بزحمة الخامس، ولا تنسون دعاء الركوب. Okay، bye، اشوفكم في المطعم. طبعا يا جماعة وصلنا المطعم. طبعا يا جماعة المطعم كان وايد زحمة، فجينا فرايديز العشق، صح؟ لا. سلمى؟ لا، ويفشل، انت تعرفون شلون؟ يلا ايش؟ طاولة واللي يقعدون الناس يم بعض وما ادري. ترى شيء زين، ها؟ مو حلو، مو كملي. حلو، مو حلو، مو حلو، ما يستاهل النطر. ما يستاهل النطرة ولا العنوة صراحة، وما في مسافة تاخذون بالي. طبعا وصل العشق مالنا، انا وامي وسند. طبعا انا لازم gloves عشان اكل هالعسل هذا. طبعا حاطين ال gloves يا جماعة كله يمي. وشوفوا امي عجيب. تاكل بيدها. لا، بدون فلتر. طبعا يا جماعة يعني من كثر ما الأكل عجيب نسيت إني أصور لكم، بس نشوفها. ردك عن خلصته؟ لا، ما خلصتي أبدا أبدا حبيبتي. ذمتكم ايش رايكم بهاللقمة؟ Bye. صراحة ولا غلطة. ولا غلطة، ما يطعم. لا، مو ولا غلطة على الأكل، ولا غلطة عليك، انت قاعد تاكلين، ما شاء الله ما شاء الله، ما أبي هالحلقة. كان نفسي تضحكيلي وانا عيني بتلمع. بس ليكي مجنناني وعادي هي في اخرها معاي. طبعا هذه ماما، ها البسي اي حاجه وانزلي لي ده الفستان ده wow عليكي. وصلت، والحين عندنا الفعاليه عندنا بماكدونالدز، فانا وصلت. طبعا لا حد يخاف على sweetie لانه كاهو. Bye ايمي. والحين خلونا نعبر هذا كله نروح هناك، لان حرفيا ماكو مصفط. الحاجات الخاصة، شرفتونا ويعطيكم العافية. Everyone, welcome to McDonald's Sabah Salam. We're so happy to have all of you here, and we will make this day extra special. We have some games, surprises to Okay, what's your name? So, في شيء آخر؟ فاضي صح؟ So, كرسي. كرسي. الآخر. Let's give him a clap! Black or yellow, okay? Black or yellow. Wow, let's give a clap! Ready? One, two. Wow! One, two. Thank you. Bye bye. See you. رحت اجيب لهم ماي، الحين صعدت لهم. انا بطني بطن شنو؟ عدلي وصوري. لا. عدلي وصوري. ذا vlog قهوة عادي. أخيرا back home، وأتمنى حبيتوا ال vlog. أحبكم وايد، bye.